وش اتک ات منی مڑاداریں چاروک و گوشداروکاں، ہر کجا ء وشدل و شادان بات ء، جہان وشی شمئے بہرا باتاں۔ زند وت یک چکاسے، ما مرچی گپ جنیں زند ء چکاس ء باروا و درانڈیہی ء باروا کہ درانڈیہی وت یک چکاسے و زندگی مستریں چکاساں چہ یک چکاسے۔ ہما انسان سوبمند بنت پہ زندگی ء تہا کہ آ علم و زانت ء نیمگا دلگوش دینت۔ بازیں مردمے مئے بلوچ راج ء چہ جاورانی حال ء سوب ء درانڈیہ بوتگ انت کہ مرچی و باندا مزن ہور ء وتی زند ء گوازینگ ء انت، ایشانی توکا ما ایں و بازیں اڑ و جنجالان و ہرچی پہ وشی و آسانی آتکگ و مزن ہور ء سر بوتگ و لہتے پہ بازیں مشکلانی سرا لانچ و بازیں راہ ء آہاں عذابی و شد و تن دیستگ و اتکگ و سر بوتگ انت و وتی لاپ ء شوہازا و بازینے دریایا کپتگ و بیگواہ بوتگ و بازینے بازیں جنجال بوتگ انت کہ مرچی مزن ہور ء ہنوگیں وہدا کہ مزن ہور نوں وتی ہما شادہانی تہا انت و مزن ہور ء ملک بنتگ انت و مرچی ادا کار و روزگار نیست انت و درانڈیہی وت یک عذابے کہ ادا کار روزگار ء ہاترا باز ہنوگیں وہدا مشکل انت۔ بلے آ وہدا کہ ما اتکگیں، ہنچیں انسان بنتیں کہ آ پہ وتی کٹم، وتی راج، وتی قوم واسطہ مدام ہزمت کناں، وتی کردا پیش داراں و آہانی دستا چیزے بی، آ پہ وتی کٹما، وتی ہاندانا، وتی راجا و ٹکا کنتیں۔ ہمے ہاترا ما ہم ادا اتکگیں، مئے یک مہربانیں ناکوے کہ منی پت براتیں، ناکو علی محمد حاجی آدم ڈلسری کہ آہی بازیں آرٹیکلے ماہتاک بلوچی تہا ہم شنگ بوتہ۔ آہی مدام علم و زانت ء درونت داتہ۔ ہر یک برات یا مردمیا و کہ آئی دیستہ گوشتی وتی چکاں بوانین، وتی پدریچا بوانین، علم نیمگا برویت۔ آئی وت ہم باز جہد کتگ و مرچی آئی آسر جوانیں رنگ ء سر بوتگ و مارا ہم آئی آورتگ و ادا درانڈیہا ہماہی منتا، ہماہی برکتا ما مرچی ادا اے جاگہ رستگیں۔ ما وتی ناکو علی محمد حاجی آدم ء باز منتواراں۔ آہی ء کہ آہی پہ ما، پہ وتی راج ء باز کتہ۔ ہما مردم کہ بے روزگار بوتگ انت، مئے ناکو ہمدا بوتہ علی محمد، آہی ء بازیں ویزائے پہ مپتا، پہ ثواب مردمانی سرا، گریبانی سرا، وتی مردمانی سرا راہ داتگ و آورتگ انت، ادا پہ سر روزگاری کتگ انت کہ وتی زند ء جوانی ء ہاترا جہد بکنیت، نوکری بکنیت، وتی چکاں بوانینیت۔ و مرچی آ ملک تہا ایں، آ ہم ہمودا ہم وتی راج دوستی، مردمانی کمک و مدد کنگا ایں۔ مرچاں کماش ایں، اللہ آئی ء سلامت بکنت و آئی ء دراجیں عمرے بدیات کہ آئی ء پہ ما، پہ بلوچ راج ء، پہ مئے ہاندان ء باز کتہ۔ من آئی منت ء گران و مدام آ دل تہا ایں۔ ناکو جان، اگاں تو مارا گوش دارگ ء، ہر کجا ئے وشدل و شادان بات ئے۔ تو مئے دلانی تہا ئے۔ تئی جہد، تئی ہیال، تئی دورچاری و تئی کمک و مدد، ما مدام یاد کنیں کہ تو ہر کس ء کمک کتہ و ہر یک براتے ء کہ شمارا توار پر کتہ، شما آہی کار شر کرتہ۔ اللہ ترا سلامت بکن۔ نوں ما گپ جنگ ء اتیں مزن ہور ء۔ مزن ہور ء آیگ ء مقصد واہگ، اگاں یکے مزن ہور ء روت درانڈیہی بی، آ باید انت کہ وتی انچو کہ مئے ناکو ءِ واہگ بوتگ ءُ آئی آرٹیکل ہم نبشتہ کتگ ءُ اے باروا ناکو علی محمد حاجی آدم ڈل سری ءَ، آئی ءَ مدام ہمے سوج داتگ، اگاں شما درانڈیہ ءَ گڑا علم ءِ نیمگ ءَ جہد بکن ات۔ ہمے پیما ما ہم ہمدا بازیں ٹیوشن ءُ بالی پٹ ءِ ٹریننگ، اے دگہ آ دگہ پہ مائی سوجانی پدا بازیں جہدے کتگ۔ مرچی ما ہمے آسرا اتکگ ءُ سر بوتگیں ءُ وتی پادانی سرا اوشتاتگیں۔ درو ہمائی برکتاں، ہمائی سوجاں، چیا کہ ہرچ انسانے کہ دومی ءَ جوانیں سوج دنت، اگاں مستریں ءُ کماشانی گپ زورگ بہ بیت ءُ دیمروی ءِ ہاترا علم ءُ زانت ءِ نیمگ ءَ انسان دلگوش بدنت، الما کہ آپسری ءَ سر بی۔ پمے ہاترا ما اے تامر ءِ واہگ ہمشیں کہ اگاں کسے ڈنی ملکاں ءُ درانڈیہیں وتی چکاں بوانین ایت، تاکہ آ وتی زند ءِ ہاترا یک جوانیں زندے بگوازیناں، چیا کہ وانگ ءُ زانگ ءَ چہ انسان دیمروی کت کن، چاگرد، ملک، درہیں پہ علم ءُ زانت ءَ دیمروی بی۔ علم ءُ زانت ءِ راہ ءَ بگرے، سلامت باتے۔ ہر کجا ئے وشدل ءُ شادان باتے۔ اللہ شمارا سلامت بکن۔ علی جمعہ زامرانی ءِ پرمہریں دروت ءُ درہبات پہ شما سر باتاں۔